براستی پشتی دمکی دریج به ده سالا درباس بو او قصی تفگرا کردی پارتیان کردی دهندر روجاوای کردستان دیگه دخواستن یکیتی یک خود چکن او هلوستاناجی دهندر بلاو کاندیدات خویانی کرن یا جنب بیجن د سلوگانی وکی دهات خویانی کرن اما دراستی خود لسر پراتیک ده ام بیجن تشتکت نبو یعنی زمینه ده تشتکت نبو جبونا ویناجی دماغ اف کنفرانس لدار کت سالابوری براستی مگوت گاوکی باشه پارتیان کردی انجمنان اجتماعی همجی پارتیان PNK اوانات تفده به هفره کارن کنفرانس کی داخل هم پارتی گو دروی و هر دو خلقا جی کارن بوار رونین کنفرانس کی خود داخل و یا گاوه کی براستی مدی گاوه کی پیروز اما پشتی وینا هیویه می گهبون یعنی مدگوت اف کنفرانسایا قارب دما پیش دی کنگره کی نتوی دارخینه همجی لیوگر کو خچیکه لی اما افصالک و درباس بو افصالک و دسیرو درباس بو سرده حتی نیوی گاویت گاوه کی جدی نه هاتی آویتن جاری ام بیجن او خلقا تنگی ریوبریا تنگی گدر سمو قومیتا خوی گدر خسته بون جبونی دانستان دینب شامیر وکی دیتر تردی افایا حتی نتیگا نه هات ناویتن یعنی نه کاری بوده وگر خو حتی نیوی گاوی آوا بکن و نه گاوین آویتن داریه شامی دجی ام بیجم حکومت دم کی رجبونا که پرزگیره که کرد بیچاره سر کرن جبونا وی که جی اف گاوی گنه هات ناوا کرن راست انا مثلا بیجن حاضری خود کن کنگره کی نتوی چه به لیوگره کی کردی چه به تمام کنگی چه به یعنی ویا حطاني كنجي وكرد بند لفجرا وبن حطاني جبيت شكرن وحطاني كنجي بند ناريني وبن حطاني هنتيخم براتيكي دي يعني جبونا فيناجي مرحلة قمت درباس دبن بيفاجويا قمت درباس دبن بيفاجويا كي بر حساسة شخو افچن مهداوي اگ بيتري خو كرد روجاوات دي ايشو درد كشاندي وحتى في قاوي هنا دكشينه قالوا تشوبه قالوا بتشرنجي درباس قالوا اف ليفاجر وكانجي شيب وكانجي ما في كرداب داس كافه حكومه ادم كي روج داس خداتي نسر باجاره داتي نسر دفره ودرباس دبه يعني طيب ايه او مرسوم خوي اسزاج درخص جبنا بمساله برزگريك كردي بنچار سركند هندري سوريا ده طيب اوجي ما گودي سكي گاوكي باشه اما كيم گلكي كيم بتيبجي داري زمان ده طيب وی چاقی افده وگرا کردی ویکنگی بیا واکرن ویکنگی کار به وی مرسومه سروی بشغل سروی کار بکه تشتکی بکه گاوه که باویجی جبونا ویناجی او هیویه می براستی گهبون دیده شکستن هم راستی بپیشم هیویه مشکستن هم یک جوک روشنبیر برغم گو مجی خود وی کنفرانسی ده نگرد نیوسکاری مجی خود نگردن چه گوهردنه که چه دبن جیمته ده تنیجی لیاما دیسا کم دشین پرزگریک تنیجی تمام برا قیقتیا کردی چه به برا تفگرا کردی ببیک برا لیوگر خوچه که کنگره که خوچه که پرزگریک تنیجی تمام برا نافده تنیجی پرزگریک تنیجی یعنی اما هم گلی ما 200 سالیه ده گره که جهه کش خورد نوا جهانی ده ببینه اگر جهه وینا 200 سالیه چه نبیش خانه ما چه ده امی ولو میرن ام هیوینه گتفگرا کردی جاره کی ده هیوی گلی العرضه نخینه و لی خودی درکه و پیک بینه جخوا براستی جی کنفرانس 26 نیسان 2025 تشتک بویرک آورته بود د پیواژویا تفگرا کردی ده لروجاوای کردستانه جبر چه جبر هر لاین ین جور بجور یه ور و یه کردستانی تف لی اماده بون و گارانتی جیره بو مخابن چما نچو سری جخوا اف پرسک دیتره یعنی لی هر اودمینه لگور نریناما و بمینه داخوازاما و خوستکاما گو او کنفرانس به چالاکرین و جنورگاوا خو باوش
مامۆستا ئەوەتا کۆنفرانس لەوێ دەچێ بوو هاتە دارکردن و ئەنجام جێ دەرکەتن و نەچوو سەری وێ چاوە کۆنگرێک نەتەوی نەوە ولۆ هەسانیە ینی هەر چارپارچە کوردستانی لێ بەشدار ببن و بگهن وەکوە ئەنجامی وی کۆنفرانسی 26 نیسانی ئێمە ئەستە هێڤیا تێدا نابین ڕاستی کۆنگرێک و هەڵدار کەوێ وێلدار بکەوێ بەس دبێ نەد ئیرۆسبە دەبێ ینی دەمژێرە دوێ لێ یا گرنگ جەمە و پێوی ژمەرە و شتەفگەرە سیاسی تێخواستن و کەسێن بەرپرسیار بڕاستی ئیرۆ ئەڤا هێویە ملەتێخوا وێ دەرفەتا دیرۆکیش دەسێخوا نەبردن کۆنفرانس چێ بووە ئەنجامێ وێنا هەنا هەر کەسی سەر ئەمزە کردە ئەوێ چالاک بکەن و ئەوان و نەرێ خۆ بدنە پێش و دۆزا گەلێ کورد بگهێنە جهێ بریاری. Ez karim bêjim doza Kurdî bi giştî doza gelekî hestiyar e û gelekî giring jî nixwasim her çar perçê Kurdistanê karim bêjin di aliyê Sûriyê de çima ji ber divê qonaxa dawî de gelek alîketênê ye girêdayî bi alîne herêmî ve bi girêdayî bi aliyê navdewletî ve ji ber wilo jî nema biryara Kurdî bi xwe yan jî biryara aliyên berpirsê di rejîma Sûriyê de na girêdayî bi gelek aliya ve ez karim bêjim li ser pirsa te goge piştî konferansa hat li darxistin daxwazê milletê Kurd hat berbiçav yan jî hat kirin sê bêjim na lê ev nayê wateya gog ew daxwaz yan ew nerîn pêk veçû na ji ber gog doza Kurdî li vê de gelekî hestiyar û nexwasim piştî wan salê gog derbas bûn em karin bêjin henekî em wilo navberek ket nav aliyên Kurdî de aliyên siyasî yan jî navbera partiyan de hinkî ew dem jêr divê da ku bawerîk mezin bistînin ji hevdû yan jî da ku karî bin hevdûre kar bikin yan jî millet bi xwe wê baweriyê ji wan bistîne hîna em bihêvîne û ez dibêjim jî tevî ku inû ev tiştê gelekî giring e ez behsayê bikim millet bi xwe hêvî avêtiye bêguman ev ya daxwaza her kesî ne daxwaza min tenê ye ez karim bêjim ji dil û can ez vê ya dibêjim goge çi biryarê bêstandin lêvegera wê vîna gelê Kurd bin goge Kurd xwediyê vê biryarê bin kî lêvegera wê ew Kurd bin lêvegera wê millet be ji bo konferansê ez karim bêjim daxwazê me çi ne di doseya a Sûriyê de bêguman ji aliyê destûrî de bêjin va mafê Kurda hey û bi rab destûriyên ev tişta bênîvsandin ew mijara Hîzamil Erebî gerek veyan heye ji bîr kirin ew herdên gog çûn bi hezara gelek xelk li wê deverê mane di gundê xwe de lê herdê wan tune ka wî gundî de çi dikin yani guhertinek gelekî mezin gerek ev ya jî ser vê jî bêmijûl kirin adin mafê me ê çandî li vê deverê û ez dibêjim ser tê xwe bitandin ji ber ke heta ana piştî ev îndîmaca tê gog îndîmaca gog çê bûyî a gog çê dibe me tu guhertin bi rastî nedîtiye û bi rastî me hîfaz yani a gog em dibînin me hîfaz ser wê nasnameya xwe kirî heya ana ez dibêjim gelekî her tişt baş e أبصار شيء وصار بكونفرانسي كتيا كردا مخابر يعني مديد قال خلقات شيء يعني يكا ايشو شعبي افصف خرق الابناء باشو اللي بجرد يقول كرد الهبدور ريش تلات بيدو في الجازك لانه جبل بس كرد بديك جبت طرسه ابيك وقال لك ان شاء الله وابيك يتي بقى سريع ادويقي شو مرجعيات كردي صار أصلا كردستاني أنا من سروك عبد الله أجلان من برا معتبر كوميشن سروكا سروكتيا وسعود غرزالي وليلى زعنا بجيجرينا
شو ما بنا اختيارك واختيارك لأنه أفكسن ناين كريم فبهيفينا أنه إيه بيجي هناك بين في كونفرانسي قيادة بكل ناين كريم بين جبو كردايتي جبو ما في كردي طبعا ما في كردي ضمن يعني ضمن حدود وواقعية كده واقعيتك بهذا نا احنا عم نطبعوا بنظن ناين حقنا عم توازن وام بقى ما في خير ضمن سوريا ده وقرار ما بين سوريا عم نتابع بين جحزابي ايش دربه باحترام جحزابي كردستانية ايش دربه لأم كرد سوري خصوصيات محي ده ام يعني ام الازدياق حزبي ام نجار ام بيدن انه احزابي ما كردي حزبيتي يتكد نكردايتي يتكد ام بيهمين يقول كسن بين جبو كردياتي بشغل